خيبر، سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه مخدوم هائوس هالا ۾ پهچي نامياري سياستدان ايم آر ڊي تحريڪ جي مک ڪردار مرحوم مخدوم خليق الزمان جي لاڏاڻي تي رڪن سنڌ اسيمبلي ڊاڪٽر مخدوم رفيق الزمان، صوبائي وزير revenue Sindh Makhdoom Mehboob Uzzaman, district council Matiari جي اڳوڻي چيئرمين مخدوم فخر الزمان، مخدوم انيق الزمان، مخدوم لبيب الزمان سان تعزيت ڪئي. ۽ مخدوم خليق الزمان جي بلند درجات ۽ سوڳوار مخدوم خاندان جي صبر جميل لاء دعا ڪئي وئي. ان موقعي تي صوبائي وزير امتياز شيخ، فياض ٻٽ به وڏي وزير سان گڏ هيا، جڏهن ته deputy commissioner Matiari Syed Murtaza Ali Shah, S S P Matiari Muhammad Kaleem Malik, Faqir Hussain Ali Jafri ۽ ٻيا موجود هيا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.